اسلام عليڪم ناظرين، ڌرتي ٽي وي نيوز ۾ ڀليڪار. آئون آهيان ماروي ٿهيم. هيڊلائنز اوهان ڏٺيون، اوهان کي آگاهه ڪنداسين. وزيراعظم شهباز شريف شنگهائي تعاون تنظيم کي خطاب ڪندي چيو آهي ته موسمياتي تبديلين سبب پاڪستان قيمتي جانيون ۽ اربين ڊالرز نقصان جي صورت ۾ ادا ڪيو آهي، هن وقت پاڪستان کي عالمي برادري جي مدد جي ضرورت آهي. شنگهائي تعاون تنظيم جي سربراهي اجلاس کي خطاب ڪندي وزيراعظم شهباز شريف چيو ته ٻوڏ سبب لکين ماڻهو متاثر ٿيا آهن، فصل تباهه ٿي ويو، چوپايو مال لڙهي ويو، اربين ڊالرز جو نقصان ٿيو آهي. پاڪستان هن وقت وڏي تباهي کي موڙي رهيو آهي، مشڪل گهڙي ۾ پاڪستان کي عالمي برادري جي مدد جي ضرورت آهي. افغانستان جي صورتحال تي خطاب ڪندي وزيراعظم شهباز شريف چيو ته افغانستان ۾ امن پاڪستان ۾ امن جي ضمانت آهي، افغانستان کي نظرانداز ڪرڻ وڏي غلطي هوندي، عالمي برادري کي افغانستان ۾ معاشي ۽ اقتصادي استحڪام لاء ڪم ڪرڻ گهرجي. خبر اوهان سان شيئر ڪيون پيا، وزيراعظم شهباز شريف شنگهائي تعاون تنظيم کي خطاب ڪندي چيو آهي ته موسمياتي تبديلين سبب پاڪستان قيمتي جانيون ۽ اربين ڊالرز نقصان جي صورت ۾ ادا ڪيو آهي، هن وقت پاڪستان کي عالمي برادري جي مدد جي ضرورت آهي. شنگهائي تعاون تنظيم جي سربراهي اجلاس کي خطاب ڪندي وزيراعظم شهباز شريف چيو ته ٻوڏ سبب لکين ماڻهو متاثر ٿيا آهن، فصل تباهه ٿي ويو، چوپايو مال لڙهي ويو، اربين ڊالرز جو نقصان ٿيو آهي، پاڪستان هن وقت هڪ وڏي تباهي کي منهن ڏئي رهيو آهي، مشڪل گهڙي ۾ پاڪستان کي عالمي برادري جي مدد جي ضرورت آهي. افغانستان جي صورتحال تي خطاب ڪندي وزيراعظم شهباز شريف چيو ته افغانستان ۾ امن پاڪستان ۾ امن جي ضمانت آهي، افغانستان کي نظرانداز ڪرڻ وڏي غلطي هوندي، عالمي برادري کي افغانستان ۾ معاشي ۽ اقتصادي استحڪام لاء ڪم ڪرڻ گهرجي. آگاهه ڪيون پيا اوهان کي افغانستان جي صورتحال تي خطاب ڪندي وزيراعظم شهباز شريف چيو ته افغانستان ۾ امن پاڪستان ۾ امن جي ضمانت آهي.